Jo no acostumo a donar lliçons, però a vostè n'hi donaré alguna. I començaré per donar-n'hi una avui. Aprengui educació i aprengui a respectar les institucions que són de tots els catalans. De tots, no només de vostè. De tots els catalans. I cinquena qüestió, i perquè tingui les coses també ben clares vostè. Jo també governo pels ciutadans de Ripoll. També governo pels ciutadans de Ripoll. I estaré especialment atent a que els ciutadans de Ripoll, que no comparteixen el seu discurs d'odi, trobin en el govern de la Generalitat polítiques efectives. I estaré vigilant, com a president de Catalunya, el que fa vostè com a alcaldessa de Ripoll. I vostè, com tothom, complirà la legalitat. Li agradi o no li agradi. I finalment, la diputada Najat, que no és del meu partit polític, no li dona 10 voltes, no li dona 100 voltes, li dona 1.000 voltes a vostè. شو الإحساس ديال نجاة الدريوش؟ هذا إحساس على رد الاعتبار للمهاجر المغربي. أخيرا شفنا سياسي إسباني يدافع عن المهاجرين بحرقة. غادي نخليكم تسمعوا المداخلة الكاملة ديال سلفادور إيا اللي هو البريسيدنتي ديال كاتالونيا اللي عطى درس قاسي لهذه سيلبيا اللي هي ضد المهاجرين والشغل الشاغل ديالها هو المهاجرين، ماشي غير هي بل كاين بزاف. وهذا الفيديو غادي نشاركوا معكم مجموعة من الفيديوهات، يعني كاين الناس اللي كيدافعوا على المهاجرين كي اسبان اللي هما حقانيين والناس اللي كيفكروا بعقلانية. trabajo que nosotros no queremos hacer dinero. Yo tengo mi hija que trabaja en las Islas Caimán, ella es una inmigrante allí. No tendrá dinero allá, señora. No. Es enfermedad. Pues aproveche, mujer, si trabaja en las Islas Caimán. Me gustaría que a mi hija no la trataran como tratamos aquí mucha gente a los inmigrantes. Compañera. Es decir, respondiendo, bajando el umbral, sí, ya y urgente. ¿Cuál es el problema? ¿La multireincidencia o la nacionalidad del multireincidente? Porque me ha parecido entender que tanto en la intervención de Albiol como en la de Carlos Cuesta se ponía el foco sobre la nacionalidad del delincuente. Y intentar establecer una relación entre delincuencia e inmigración es una falacia que desmonta, es una falacia que desmontan los datos, las estadísticas y los informes del Consejo General del Poder Judicial, del Ministerio del Interior, del Instituto Nacional de Estadística, y que además es un discurso muy, muy peligroso, que ya hemos visto las consecuencias que empieza a tener en algunos países de Europa y ojalá en este país no las tenga. O sea, si hablamos de multireincidencia, sí, hay que buscar soluciones, pero no establezcamos como de forma sistemática y a diario una relación entre la delincuencia y la inmigración, porque no existe. Mira, en Cataluña el 56% de los delitos los cometen los españoles. En el conjunto de España, el 76% de los delitos incluidos son hurtos, robos y multireincidencias por españoles. Pesan mucho menos en la población. Cuidado con ese discurso que es muy peligroso. Y los medios de comunicación tenemos que hacer una labor pedagógica y sobre todo subrayar dónde están los datos y la importancia que tienen los datos. Lo que es peligroso es dejar en la calle a personas que son delincuentes. Si lo puedes expulsar, lo expulsas. Si no, lo metes en prisión. La reincidencia es un problema en cualquiera de los casos. Pero es que en este caso en concreto, los datos que nos han dado es que procedía de Marruecos. Entonces, ¿qué quieres que hagamos? ¿Que pensemos que es sueco? Pues no, es complicado. Ya, pero la trampa que hace Albiol, Carlos, es que en la ley de extranjería... Albiol. La trampa que hace Albiol es que la ley de extranjería en su artículo 57.2 ya habla de la expulsión cuando tienes penas acumuladas de más de un año. Entonces, puede ser expulsado perfectamente, pero es una decisión de los jueces y él lo plantea como si fuera un problema político. Si es robo de menos cuantía, no llega a sumarte. Claro que la sociedad tiene que ser cada vez más segura. El problema es cuando con una brocha no gorda, con una brocha del tamaño del Bernabéu, se dice inmigración y delincuencia. Inmigración es la persona que trabaja en tu casa, ese señor que camina por la calle, ese futbolista que juega, eso también es inmigración. Cuando se hace eso, lo que se está haciendo es generar odio en la sociedad. ¿Tú consideras que no? Diferente. Hay que dejarlo. Yo lo que considero es que las sociedades tienen que ser seguras, pero lo que no tienen que ser son racistas. المهم باش تعرفوا وباش نحطوكم في الصورة هاد سيلفيا هجمات نجاة الدريوش اللي هي ماشي من الحزب ديال سلفادور إيا ولكن سلفادور إيا أعطاها علاش كتقلب. سمعنا الخوت، كنتمنى البارتاج على أوسع نطاق، كنتمنى كذلك اللي شفنا لأول مرة يشارك معنا في القناة ونمشيو نسمعوا سلفادور إيا ونسمعوا محللين سياسيين إسبان كيفاش كيهضروا على المهاجرين وكيفاش كيدافعوا وكيعطيوا الحق للمهاجرين. Vostè no és ningú per donar lliçons de qui és català i no és català. No és ningú per dir qui és català i qui no és català.
Segona. Perquè vi quedi clar. Com a president de la Generalitat de Catalunya, pel meu govern, tothom que vingui a millorar Catalunya és català. I té drets i deures, com tots nosaltres. I repeteixo perquè vi quedi ben clar. Com a president de la Generalitat de Catalunya, per mi, tothom que ve a millorar Catalunya és català. Tant català com vostè o com jo. I té drets i deures, els mateixos que tenim vostè i jo. I així se'ls tractarem. Tercera cosa. Vostè a mi em guanya amb discursos d'odi. Em guanya amb dissoldre la convivència a Catalunya. No em guanya ni em dona cap lliçó en treball, ni en treballar. Li dic, treballo més que vostè, sóc més treballador que vostè. No meto cap lliçó en això de vostè a mi. Bravo, bravo, bravo al senyor Salvador Illa. Hatshi li ken, yani, خصنا نسمعوه من شحال هادي. لأنه كاين بزاف ديال خرجات عنصرية ضد المهاجرين خاصة المغاربة وعينا احنا كأصحاب قنوات ما نددو بهذا الشيء ولكن لا أحد يعني حرك ساكنا حتى جاء السنيور سالفادور إيا الكيس البريسيدنت دي لا جينيراليتاد ديال كاتالونيا هو اللي رد الاعتبار للمهاجر خاصة المغربي والمسلم. هاد الضجة اللي نادت في البرلمنتو يعني ديال كاتالونيا واللي السبب ديالها هي داك السيدة ديال سيلفيا ديال الكالديسة ديال ريبوي اللي ماشي أول خرجة ديالها بل عندها عدة خرجات وتشي واحد ما وقف هاد السيدة يعني على الحد ديالها. كانت دعوة ديال جمعية ابن بطوطة اللي رفعت دعوة ضد هاد السيدة اللي كانت يعني منعات شهادة السكنة للساكنة ديال ريبوي. كنهضروا على المهاجرين بزاف ديال الناس يعني كانوا كيعانيوا من التصرفات ديال هاد السيدة هادي. فكنشكروا السيد سلفادور إيا اللي حطها في المكانة ديالها والخيستو ديال نجاة دريوش اللي هي العضوة في الحزب ديال سكيرا ريبوبليكانا اللي هي من اصول مغربيه. يعني الجواب ديال سلفادور هي اللي ما عارفش كان جوابا على هاد السيده شنو قالت ادم في المداخله ديالها شنو قالت هي قلبني usted no es nadie para dar lecciones de quién es catalán y quién no. La Cámara catalana fue testigo ayer de al menos un episodio de xenofobia. Fue en el turno de palabra de la diputada Silvia Oriols del partido de extrema derecha Alianza Catalana. Oriols acusó al socialista de querer desnacionalizar Cataluña y además aprovechó su momento para lanzar un ataque islamófobo contra la diputada Najat Driouz, a quien criticó por llevar hijab en el Parlamento. Denuncian la discriminación de la mujer y permiten la entrada a una mujer que hace ostentación de la misoginia musulmana, dijo Oriols en alusión a la diputada republicana. Ella defiende a la diputada de izquierda republicana tras el ataque islamófobo de Silvia Oriols. Ella defiende a Najat Driouz اللي ماشي من الحزب ديالو مالي لان هي اس دي البيسوي مالي لان هي كان وزير الصحه في الحكومه ديال سانشيز ومن جاو الانتخابات ديال كاتالونيا هو جا وترشح في كاتالونيا ونجح مالي وعلى هذا الشيء حنا الصراحه كنصوتوا على البيسوي لان الناس ديالو معقولين الصراحه ماشي عنصريين ما عندهمش المشكل مع المهاجرين. وهنا غادي نخليو هذا الموضوع على جنب ديال هاد السيده اللي كنبغيو نوصلو حنا يعطيونا شويه ديال الحق ديالنا. حنا راه ملي كيخرجوا كيهضروا مثلا على الناس اللي كيسرقوا مثلا او الناس يعني اللي كيقوموا يعني باشياء سلبيه اللي حتى حنا كنددوا بها واللي حتى حنا ضد هاد الناس بالي حنا ضد الناس اللي ما صالحينش يعني في اي مكان وزمان يعني مهما بغات تكون الجنسيه ديالهم ولو يكونوا مغاربه حنا كنخرجوا يعني وكنددوا بداك الشيء اللي كيعملوا وهذا الشيء اللي بغينا يعني هاد الاسبان يعرفوه. لان غادي نخليكم مع واحد الحوار دار في تيلي 5 على
كنظن وقيلا داك اليول اللي هو الكالدي ديال بادالونا اللي خرج كيهضر كورديناسيون اي بور تانتو بودا هافير اون جوزدادو كايا ديتينيدو كوات اوكاسيونيس ا اونا بيرسونا بيرو سي نو سي كومونيكا اون سيستيما سنترال سي اس ديتينيدو اي ال كاي اي اس ديلينكوينتي با بارار ا اوترو جوزدادو ان موتشاس اوكاسيونيس نو اكزيست استا كونيكسيون دي انفورماسيون. قال يعني وحتى حنا بيدنا يعني كنددوا بهذا الشيء وبغينا يعني هذا الشيء ما يكونش بهذا الشكل، لان كيهضر على شي واحد لوان دي تينيدو 57 فيتيس يعني 57 مره وكيقول كيستاين لاكاي، ولكن كيهضر مركز بزاف على الجنسيه ديالو المغربيه. فهنا غادي يكون الرد ديال واحد السيده اللي كانت حاضره في البلاطو وبرافو كان ايدها على المداخله ديالها اللي قالت غنخليكم فيديو مترجم باش تفهموا الخط، وهادو هما الاسباب اللي كيخليونا مؤخرا اذا حسيتوا او اذا لاحظتوا ملي حنا بحال اللي عينا من هذا الشيء وبقينا كنقولوا يعني بالناقص من هذه الغربه وبالناقص من هذه اسبانيا، لان خرجت كلها عنصريه وحتى شي واحد ما كيدافع علينا حتى شي واحد ما كيهضر علينا. شنو الخرجه ديال ذاك العضو كذلك اللي حتى البريسيدنت ديال البارلامينتو ديال كاتالونيا اللي حتى هو وقفوا اللي كيقول يعني كيفاش هاد المشاريع ديال المغاربه او ديال المهاجرين ما خصهاش تكون، راه خلينا لكم فيديو قديم الخوت. يعني بزاف ديال الخرجات. واحد السيد اخر اللي هو عن حزب بوكس في الدراسه او كنهضر على المشاريع ديال المغاربه، يعني او شي بعض المرات كيركزوا على المشاريع ديال المغاربه حتى اللي هو ايجابي بالنسبه للمهاجرين، حتى هما يعني ما عندهمش معاه، يعني بحال اللي بقاو مركزين بزاف خصوصا على المهاجرين بصفه عامه، ولكن المغاربه بصفه خاصه خاصه يعني الشعوب تاع اي موتشاس اي تشينوس اي باكستانيس هما ركزوا على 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 المغاربه على المغاربه. انتم اللي كينجحوا اكثر ماشي نجيكنيش انتم اللي كينجحوا اكثر. هذا جواب او هذا شرح لهذا الشيء اللي وقع يعني في المداخله ديال اندا اللي ديال ايا. برافو برافو برافو، هادشي اللي كنا خصنا نسمعوه، هادشي اللي قلت لك كان خايلو ديك اللحظه ملي هاد سيلفيا اوريوس هادي هضرات وقالت مني علاش خليتو تدخل واحد المراه بالحجاب، كان خايلو اللي تناجات كومو ساتينيو كي سنتير اي وسيد سيلفيا اوريوس خصهم يجريو عليها من خدمه ديبوتاني نا يا ستا سي هادي دابا الكالديسا الكالديسا هادي يعني من عضو ولا دينونسيا ابن بطوطه سي الجمعيه ابن بطوطه، وهادشي اللي خصنا المحامين المغاربه اللي هنا ولا هاد الجمعيات اللي هنا، يعني هذا هو الدور ديالهم باش نحسوا على اننا يعني محميين او على ان شي واحد كاين اللي كيدافع علينا. لان المهاجر المغربي، وغادي نخليكم واحد المداخله ديال واحد السيده قالت باللي كنتمنى على ان بنتي اللي هي مهاجره يعني في جزر الكيمان يعني ما تتعاملش بالطريقة باش كنعاملوا حنا المهاجرين هنا في إسبانيا، يعني اعترافات ديال الإسبان، باش كيعاملوا الإسبان المهاجرين هنا في إسبانيا. غادي نخليكم مع المداخلة ديال هاد السيدة هادي. أنت في تراباكو كن كي نشاط المغرب المغربي. إيه لو كي هابلابوس. يو تنغو مينخا كي تراباكا لا سيلا كايمان، إيدا سونا إيميغرانتي ألي. نو تندرا دينيرو ألا سينيورا. نو. إس إنفيرميرا. بوس أبروفيتشي موخير سي تراباكا لا سيلا كايمان. مي غوستاريا que a mi hija no la trataran como tratan aquí mucha gente a los inmigrantes. Compañera. Bravo, ¿quién es? ¿Quién es español? ¿Quién es ناس حقانيين، ناس معقولين، ناس كيدافعوا على الحق، كاين الخوت. انا خليكم مع واحد المداخله وتشوفوا واحد السيد يعني كيفاش كيهاجم المهاجرين، ولكن كاين واحد الاخ وواحد الاخت اللي هما اسبان، يعني جوج ديال الاشخاص اسبان محللين سياسيين، كيفاش غادي يدافعوا على المهاجر؟ يعني كيفاش غادي يهاجموا مش يهاجموا، كيفاش غادي يصحوا المغلوطات ديال الكالدي ديال بادالونا اللي هو مركز على المهاجرين؟ احنا بيدنا ما احنا بيدنا باغين الامن لوليداتنا، يعني باغين يعني كل ما هو ايجابي لوليداتنا، وما باغينش كل ما هو يعني سلبي في المجتمع اللي كنحسبوه احنا ديالنا. كما قال الايا يعني قال كل اي واحد كيجي وباغي يخدم هذه البلاد وهذا فهو كنحسبوه منا يعني كاتالان، حتى هو كاتالان. هادشي اللي خصنا نسمعوا على الخوت، ماشي دائما يعني ضد المهاجرين ضد المهاجرين. نخليكم مع تتمه
ديال سمعوا مزيان، كنتمنى تسمعوا مزيان هذا الشيء الخوت. المداخله ديال هاد جوج ديال المحللين السياسيين اللي جاوبوا البيول، حنا بدنا ما خصناش هذا الشيء، يعني هاد اللي كيسرقوا واللي كيتعرضوا للناس ولا هذا، فهي الصراحه خصها تكون احكام يعني باش يكونوا عبره، لان كيشدوهم كيطلقوهم حتى كيجمعوا الكاوساس، وهذا الشيء كيسجع حتى ملي كنا كنهضروا مثلا على الناس اللي كيسرقوا في الطريقه ولا هذا، فالاحكام ضعيفه وكتسجع على هاد الشفاره على انهم يعني يمارسوا يعني هاد الشفاره اللي الصراحه يعني ما خصهمش يضربوا تماره ولا هذا، فالقوها سهله كيشبروهم كيطلقوهم، فكلارو انت بحال اللي كتشجعهم بطرق غير مباشره. هادشي اللي كيمدد به يعني الكالديد بادالونا مزيان ومعاه، ولكن علاش مركز؟ لان عطاتو ارقام، قاتلو النسبه ديال ديليكوينتيس هنايا في كاتالونيا راه ديال الاسبان اكثر بكثير، واحد النسبه كبيره، اذا علاش مركزين على الجنسيه؟ هادشي وماشي اول مره، مره اخرى كان قال راه ماجي في شي باركو ديال الباليار ومعاه شي مجموعه ما كنظروا كيلا يعني كريستو لا دون ليكسيون تامبيان كريستو يعني هذا الكالدي ديال بادالونا حتى هو ماشي ساهل الصراحه. وبغينا يعني ناس يجاوبوا، ناس منهم يجاوبوا ويدافعوا، لان حنا هنا كيبقى فينا الحال كنشوفوا راسنا حنا جايبين سنوات وسنوات، والعائلات ديالنا والاصدقاء ديالنا والاقرباء ديالنا كاملين كيخدموا، كاملين كوتيسان يعني ميكاسو، انا هنا يعني ديما خدام بالي، وديما كانوا عندي بويستوس يعني مهمين، وحنا يعني كنعاونوا وفي النمو الاقتصاد ديال هاد البلاد هذا، كان حنا انا كوتي كارغادو حنا كنعلموا الاسبان، حنا يعني عطينا بزاف لهاد البلاد، ودابا يعني حاليا انا اوتونومو يعني باغو يعني ميسي بويستوس باغو يعني كوتي ساموس، يعني كاين بزاف ديال المهاجرين اللي هما بحالنا، ولكن حنا كيحسبونا وكيجمعونا على اننا يعني كاملين شفاره كاملين ما صالحينش، وهذا الشيء اللي بغينا يعني وخصوصا يعني الاعلام الاسباني ملي كيهضر على المهاجرين بهذا الشكل، فانت يعني كتبغي تبين الاسبان على ان المهاجرين كلهم ما صالحينش، كلهم شفاره، كلهم كيفرعوا الديور، حنا ضد هذا الشيء، هذه الحوايج اللي هي خايبه كلنا ضدها، ولكن في نفس الوقت ما نبغيوش على ان يعني لا الاعلام ولا هاد السياسيين يهضروا على المغاربه او المهاجرين غير يعني في الاشياء السلبيه. خوت كملوا معنا المداخلة ديال هاد المحللين السياسيين، تاونا فراسكم، نهاية أسبوع موفقة للجميع، والسلام عليكم ورحمة الله وبركاته.